अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला नबिय्यिना मुहम्मदिन व अला आलिहि व सहबिहि अजमईन व बाद। अज़ीज़ तलबा-ए मुतवस्सिता सालिसा, हम लोगों ने गुज़श्ता दर्स में इस किताब यानी अल-क़िराअतुर रशीदा अल-जुज़्उल अव्वल का पहला सबक पढ़ा था, जिसका उन्वान था अल-कब्शु वल क़ित्तु यानी मेंढा और बिल्ला। लेकिन इसी किताब के दूसरे नुस्खों में पहला सबक अल-मिज़याओ है। इसीलिए आज के दर्स में हम इसी सबक यानी अल-मिज़याओ से मुतालिक पढ़ेंगे। ऐसे इस किताब में बहुत कुछ लिखा हुआ था, इसीलिए मैंने इसमें सफ़ेदा लगा दिया है, जिसकी वजह से देखने में थोड़ी सी अजीब सी लग रही है। तो ये इस किताब का पहला सबक है अल-मिज़याओ, जिसका माना होता है रेडियो। आला-ए-नश्र, मुमकिन है आपने रेडियो देखा हो। ये रेडियो की तस्वीर है। इस तरह से पहले रेडियो हुआ करता था। ऐसे 20वीं सदी की इब्तिदा में रेडियो ही मालूमात का मुअस्सिर ज़रिया था, अहम ज़रिया था। एक वक्त था जब लोग रेडियो पर बहुत ही दिलचस्पी के साथ, बहुत ही शौक़ के साथ क्रिकेट की कमेंट्री सुना करते थे। इस कलेमा की जमा यानी मिज़याउन की जमा मज़ायियो आती है। उसके बाद यहाँ पर चंद नए कलेमात हैं। पहला कलेमा है मुरफ़्फ़िहुन। ये कलेमा रफ़्फ़हा युरफ़्फ़िहु तरफ़ीहन, बाब तफ़ईल का इसमें फ़ाइल का सेगा है। रफ़्फ़हा युरफ़्फ़िहु का माना होता है सुकून पहुँचाना, आराम पहुँचाना, थकान दूर करना। और मुरफ़्फ़िहुन का माना होगा आराम पहुँचाने वाला, थकावट दूर करने वाला। इसी तरह से खुशगवार। उसके बाद दूसरा कलेमा है युम्बी। अम्बआ युम्बिओ इम्बाअन, ख़बर देना होता है। युम्बिओ ख़बर देता है या ख़बर देगा, बताता है या बताएगा। फ़ेल मुज़ारे का वाहिद मुज़क्कर गायब का सेगा है। उसके बाद एक कलेमा है अर्जाउन। ये कलेमा रजा की जमा है। रजा का माना होता है जानिब, तरफ, सिमत। उसके बाद एक कलेमा है अल-वरा। इसका माना है मखलूक, नौए इंसानी। उसके बाद एक कलेमा है यतरन्नमु। तरन्नमा यतरन्नमु तरन्नुमन, गाना। तरन्नुम से कोई चीज़ पढ़ना। और यतरन्नमु का माना होगा वह एक मर्द गाता है या गाएगा, वह एक मर्द तरन्नुम से पढ़ता है या पढ़ेगा। फ़ेल मुज़ारे का वाहिद मुज़क्कर गायब का सेगा है। उसके बाद आखिरी कलेमा है अल-बरिय्यतु, मखलूक। जैसे कि अल-वरा का माना मखलूक होता है, वैसे ही अल-बरिय्यतु का माना भी मखलूक होता है और इसकी जमा बराया आती है। उसके बाद चलते हैं, सबक पढ़ते हैं। यहाँ पर भी देखिए हर तरफ सफ़ेदा ही सफ़ेदा लगा हुआ है। ये अशआर हैं मिज़या से मुतालिक। इन अशआर को हम पढ़ते हैं। बयान किया जा रहा है हुआ फ़िल हयात मुरफ़्फ़िहुन व मुनाइमुन व मुअल्लिमुन युम्बीका मा ला तअलम यत्वी बिका दुनिया व इन्नका हाहुना लम तंतक़िल फ़कअन्न रअसक यहलुमु मिन कुल्लि अर्जाइल बिलाद हदीसुहु व बिकुल्लि अलसिनतिल वरा यतकल्लमु व लकम समिअना फ़िल मसाइ व फ़िज़्ज़ुहा शख़्सन अला बुअदिन नवा यतरन्नमु अजबन लिमुअजिज़तिल उलूमि व फ़ज़लिहा कम लिल उलूमि अलल बरिय्यति अनउमु। क्या बयान किया जा रहा है कि हुवा फ़िल हयाति मुरफ़्फ़िहुन व मुनाइमुन। हुवा वो, कौन, इससे मुराद रेडियो है कि वो यानी रेडियो फ़िल हयात ज़िंदगी में, मुरफ़्फ़िहुन सुकून पहुँचाने वाला है, आराम पहुँचाने वाला है, खुशगवार है। व मुनाइमुन नअमा युनइमु तनईमन, राहत पहुँचाना, खुशहाल करना। उसी से ये इसमें फ़ाइल का सेगा है। मुनाइमुन खुशहाल करने वाला, राहत पहुँचाने वाला। व मुअल्लिमुन और तालीम देने वाला है। ये कलेमा भी अल्लमा युअल्लिमु, तालीमन से इसमें फ़ाइल का सेगा है, तालीम देने वाला है, उस्ताद है। युम्बी का वो तुम्हें खबर देगा, वो तुम्हें बताएगा। मा ला तअलमु,
وہ چیز جو کہ تم نہیں جانتے ہو، جس چیز کے بارے میں تمہیں پتہ نہیں ہے، جانکاری نہیں ہے، علم نہیں ہے۔ ہوا فی الحیات، وہ زندگی میں، مرفہ، خوشگوار ہے، آرام پہنچانے والا ہے، و منعم، اور راحت بخش ہے، راحت پہنچانے والا ہے، و معلم، اور ایسا استاد ہے، ینبی کا، جو تمہیں خبر دے گا، جو تمہیں بتائے گا، ما لا تعلم، جو تم نہیں جانتے ہو، جس کے بارے میں تمہیں پتہ نہیں ہے، و معلم، اور وہ ایسا استاد ہے۔ یہ کلمہ کیا ہے؟ موصوف ہے، اور یہ جو بعد میں جملہ ہے ینبی کا ما لا تعلم، یہ پورا جملہ اسی معلم کی صفت ہے۔ اسی لیے ترجمہ کیا جا رہا ہے کہ وہ ایسا استاد ہے جس استاد کی صفت کیا ہے؟ ینبی کا ما لا تعلم، وہ تمہیں خبر دے گا، وہ تمہیں بتائے گا جو تم نہیں جانتے ہو۔ دوبارہ اس شعر کا ترجمہ، ہوا فی الحیات مرفہ و منعم، وہ زندگی میں خوشگوار ہے اور راحت بخش ہے، راحت پہنچانے والا ہے، و معلم، اور ایسا استاد ہے، ینبی کا ما لا تعلم، جو تمہیں بتائے گا، خبر دے گا، جس چیز کے بارے میں تمہیں پتہ نہیں ہے، جو تم نہیں جانتے ہو۔ یطوی بک الدنیا وانک ہاہنا لم تنتقل فکأن رأسک یحلم۔ یطوی بک الدنیا، یطوی، طوی یطوی طین، لپیٹنا، موڑنا، طی کرنا، یطوی بک الدنیا، وہ تمہارے لیے دنیا کو لپیٹ دے گا۔ اس فعل کا فاعل کون ہے؟ ہوا ضمیر فاعل ہے، جو ضمیر المضیاء کی طرف لوٹ رہی ہے، اور الدنیا کیا ہے؟ یطوی کا مفعول بہ ہے۔ یطوی بک الدنیا، وہ تمہارے لیے دنیا کو لپیٹ دے گا۔ وانک، واو یہاں پر حالیہ ہے، وانک، اور اس حال میں کہ تم ہا ہونا، یہیں پر ہو، یہیں پر موجود ہوتے ہو، یہیں پر ہوتے ہو، لم تنتقل، انتقل ینتقل، انتقال، منتقل ہونا، ایک جگہ سے دوسری جگہ جانا، لم تنتقل، تم منتقل نہیں ہوتے ہو، تم یہاں سے کہیں اور نہیں جاتے ہو۔ فکأن رأسک یحلم، فکأن، کأن کیا ہے؟ حرف تشبیہ ہے۔ یہ حروف مشبہ بفعل جو کہ 6 ہیں، انا، انا، کأن، لکن، لیتا اور لعل، تو انہی میں سے کأن بھی ہے جو کہ اپنے اسم کو نصب دیتا ہے اور خبر کو رفع دیتا ہے۔ فکأن، پس گویا کہ، ایسا لگتا ہے، ایسا محسوس ہوتا ہے، رأسک، تمہارا سر۔ تو یہاں پر دیکھیے رأسا کے سین کو جو کہ لام کلمہ ہے نصب دیا جا رہا ہے، کیونکہ یہ کأن کا اسم ہے۔ یحلم، حلم یحلم، حلمن اور حلمن، یعنی لام کے سکون کے ساتھ اور لام کے ضمہ کے ساتھ دونوں طرح سے اس کا مصدر آتا ہے۔ یحلم، حلم یحلم، حلمن و حلمن، باب نصارہ سے اس کا معنی خواب دیکھنا ہوتا ہے۔ یحلم، اس فعل کا فاعل کون ہے؟ ہوا ضمیر فاعل ہے، جو ضمیر راس کی طرف لوٹ رہی ہے، یعنی تمہارا سر خواب دیکھتا ہے۔ اور تمہارا سر خواب دیکھتا ہے کا مطلب کیا ہوا؟ کہ تم خواب دیکھتے ہو۔ یطوی بک الدنیا، وہ تمہارے لیے دنیا کو لپیٹ دیتا ہے۔ پوری دنیا کی مختلف قسم کی خبریں تمہیں بیٹھے بیٹھے یہیں پر سنائی دیتی ہیں۔ تو یطوی بک الدنیا، وہ تمہارے لیے دنیا کو لپیٹ دیتا ہے۔ وانک ہاہنا، اس حال میں کہ تم یہیں پر ہوتے ہو۔ لم تنتقل، تم منتقل نہیں ہوتے ہو، تم یہاں سے کہیں اور جاتے نہیں ہو، تم یہاں سے کہیں اور منتقل نہیں ہوتے ہو۔ فکأن رأسک، پس گویا کہ تمہارا سر، یحلم، خواب دیکھتا ہے، خواب دیکھ رہا ہوتا ہے۔ یطوی بک الدنیا، وہ تمہارے لیے دنیا کو لپیٹ دیتا ہے۔ وانک ہاہنا،
اس حال میں کہ تم یہیں پر ہوتے ہو، لم تنتقل تم منتقل نہیں ہوتے ہو، فکأن رأسک پس گویا کہ تمہارا سر یحلم خواب دیکھ رہا ہوتا ہے، من کل ارجاء البلاد حدیثہ وبکل السنۃ الورا یتکلم، من کل ارجاء البلاد، کل کا معنی ہر اور ارجاء یہ رجا کی جمع ہے جیسے کہ آپ کو ابھی بتایا گیا تھا، اور اس کا معنی کیا ہے؟ سمت، جانب، طرف، من کل ارجاء البلاد شہروں کی ہر جانب سے۔ ایسے بلاد کا معنی ملک بھی ہوتا ہے اور مختلف شہر بھی ہوتا ہے، اس اعتبار سے اس کا ترجمہ ہم ملک کے ہر اطراف سے، ملک کی ہر جانب سے، یا شہروں کی ہر جانب سے، شہروں کے ہر اطراف سے، دونوں طرح سے ترجمہ کر سکتے ہیں۔ من کل ارجاء البلاد ملک کے ہر اطراف سے، شہروں کی ہر جانب سے، حدیثہ حدیث کا معنی کیا ہوتا ہے؟ بات، گفتگو، نئی چیز۔ اسی طرح سے محدثین کی اصطلاح میں حدیث ہر اس قول یا فعل یا تقریر کو کہا جاتا ہے جس کی نسبت ہمارے پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم کی طرف کی جاتی ہے۔ تو حدیث کا معنی بات بھی ہوتا ہے، گفتگو بھی ہوتا ہے، نئی چیز بھی ہوتا ہے، اسی طرح سے حدیث رسول بھی ہوتا ہے۔ لیکن یہاں پر حدیث سے مراد کیا ہے؟ بات، گفتگو، کلام، من کل ارجاء البلاد ملک کے ہر اطراف سے، حدیث ہو اس کی بات ہوتی ہے، اس کی گفتگو ہوتی ہے۔ اس کی جمع کیا ہے؟ یعنی حدیث کی جمع کیا ہے؟ تو اس کی جمع احادیث آتی ہے۔ من کل ارجاء البلاد ملک کے ہر اطراف کے بارے میں، شہروں کے ہر اطراف کے بارے میں، حدیث ہو اس کی بات ہوتی ہے۔ ریڈیو ملک کے تمام اطراف کے بارے میں باتیں کرتا ہے، گفتگو کرتا ہے، اور صرف ملک ہی نہیں بلکہ پوری دنیا سے متعلق بیان کرتا ہے، باتیں کرتا ہے۔ وَبِكُلِّ أَلْسِنَةِ الْوَرَى يَتَكَلَّمُ وَبِكُلِّ أَلْسِنَةِ الْوَرَى السنہ یہ لسان کی جمع ہے، لسان کا معنی زبان ہوتا ہے، اور السنہ کا معنی زبانیں۔ وَبِكُلِّ أَلْسِنَةِ الْوَرَى اور مخلوقات کی تمام زبانوں میں، یتکلم وہ گفتگو کرتا ہے، وہ کلام کرتا ہے۔ وَلَكَمْ سَمِعْنَا فِي الْمَسَاءِ وَفِي الضُّحَىٰ شَخْصًا عَلَىٰ بُعْدِ النَّوَىٰ يَتَرَنَّمُ وَلَكَمْ کم کا معنی کتنا، بہت، حرف کنایہ ہے۔ سمعنا ہم نے سنا، فی المساء مساء کا معنی شام، ظہر سے لے کر کے مغرب تک یا نصف شب تک۔ وفی الضحیٰ ضحیٰ کا معنی چاشت، دن چڑھے۔ لیکن یہاں پر ہم اس کا ترجمہ صبح کا وقت کریں گے کہ وَلَكَمْ سَمِعْنَا اور ہم نے کتنا ہی سنا، کتنا مرتبہ سنا، فی المساء شام کے وقت، وفی الضحیٰ اور صبح کے وقت، اور ہم نے کتنا سنا شام کے وقت اور صبح کے وقت، شخصاً علی بعد النویٰ یترنم شخصاً ایک شخص کو، ایک انسان کو، یہ سمع فعل کا مفعول بہ ہے، علی بعد النویٰ بعد کا معنی دوری، فاصلہ، اور النویٰ کا معنی بھی دوری ہوتا ہے، اور دونوں کو ملا کر کے ہم ترجمہ کریں گے دور کے فاصلے پر۔ یترنم ترنم یترنم ترنمن معنی بتایا گیا تھا، ترنم سے کوئی چیز پڑھنا، گانا۔ وَلَكَمْ سَمِعْنَا اور ہم نے کتنا سنا، فی المساء شام کے وقت، شام کے ٹائم پہ، وفی الضحیٰ اور صبح کے وقت، شخصاً ایک ایسے شخص کو، علی بعد النویٰ یترنم جو کہ دور کے فاصلے پر، یترنم گا رہا ہوتا ہے، ایک ایسے انسان کو، ایک ایسے شخص کو جو کہ دور کے فاصلے پر گا رہا ہوتا ہے۔ عجباً لمعجزۃ العلوم وفضلها کم للعلوم علی البریۃ انعم۔ عجباً تعجب ہے،
लिमुअज्जिज़तिल उलूम, मुअज्जिज़ा का माना क्या होता है? अजीब व गरीब शय। मुअज्जिज़ा और अल उलूम का माना साइंस। लिमुअज्जिज़तिल उलूम, साइंस के मुअज्जिज़े पर, साइंस की ईजाद पर अजबन ताज्जुब है। व फ़ज़लिहा, और साइंस की फजीलत पर भी ताज्जुब है। फ़ज़लिहा में हा ज़मीर का मर्जा क्या है? अल उलूम है, यानी साइंस की फजीलत पर ताज्जुब है। कम लिल उलूम, कम का माना कितना ज़्यादा, ये कम खबरिया है। लिल उलूम, साइंस का, कम लिल उलूम, साइंस का कितना ज़्यादा, अलल बरियते, मखलूक पर, अनउमो, ये कलमा नेअमतुन की जमा है जिसका माना होता है नेअमत, इनाम। इसी तरह से काबिल क़द्र शय, कम लिल उलूम, साइंस का कितना ज़्यादा, अलल बरियते, मखलूक पर, अनउमो, इनामात हैं, एहसानात हैं। कम लिल उलूम, अलल बरियते अनउमो, साइंस के मखलूक़ात पर कितने सारे इनामात हैं, एहसानात हैं। अजबन लिमुअज्जिज़तिल उलूम, साइंस के मुअज्जिज़े पर, व फ़ज़लिहा, और उसकी फजीलत पर, अजबन ताज्जुब है। साइंस के मुअज्जिज़े और उसकी फजीलत पर ताज्जुब है। कम लिल उलूम, अलल बरियते अनउमो, साइंस के मखलूक़ात पर कितने सारे इनामात हैं, एहसानात हैं। यहाँ पर अजबन का लफ्ज़ हालत नसब में है, मंसूब है क्योंकि ये कलमा फ़िअल महज़ूफ़ का मफ़ऊल मुतलक है। असल में ये अअजब अजबन है, तो उसी अअजब फ़िअल महज़ूफ़ का ये कलमा यानी अजबन मफ़ऊल मुतलक है, इसीलिए मंसूब है। तो आज के लिए बस इतना ही। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।